بإسلامي وإيماني أضاء. بسم الله الرحمن الرحيم، والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وصلى اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. walaalayaal waa darsigeenii taxanaha ahaa ee ugu tala galnay bisha barakaysan ee ramadaan. waa darsigeenii 20aad. waxaanu kaga hadli doonaa haddii ilaahay raali ka noqdo laylatul qadr. habeenka loo yaqaano laylatul qadriga oo fadli fara badan iyo ajar fara badan iyo khayr fara badan ilaahay subxaanahu wa ta'ala uu dhigay, taasaynu ka hadlaynaa. si aynu uga faa'iidaysano habeenka oo aynu ugu diyaar garowno. قال الله تعالى: إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. إنا أنزلنا ونسودتنا هو قرآن في ليلة القدر هبينك ليلة القدر قال نسودتنا كتاب قرآن كأه وحنسودتنا بإله اللي هبينك ليلة القدر قال وما أدراك ما ليلة القدر بحكوا أغيسي ليلة القدر شأنك يويني دأول ليها النبي الله ليلة القدر خير من ألف شهر. ليلة القدر بوحو كخير بدنيا كم بلاط أيو كخير بدنيا. تنزل الملائكة ملائكة سود قيس والروح ملك تشرب سود قيس فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مضع الفجر. وحي كسود قيس يعني إلهي إذن كيسة أرن كسته oo nabadgelya ah oo khayra oo barwaaqaabi la soo degaya ilaa inta waagu uu ka tilaacayo. waa habeenkaa fadliga badan leh, waa habeenkaa khayrka badan leh, waa habeenkaa nimcada badan leh, waa habeenkaa ilaahay subxaanahu wa tacaala kitaabkan qur-aanka ah ee munazalka ah ee manhajka loogu talagalay inaynu koonka ku dhaqanno ee xagga ilaahay nooga yimid. waa habeenkii la soo dejiyey ee samaa dunyaa loo soo dejiyey, inta xagga sare loo maxfuudka laga soo dejiyeyba samaa dunyaa هي لو سودتشي هل كاسات دايونا انتي تنبي لغا سود تفاريقيني مركا هبين كاسا لسودتشي وفضل اولي هاي هبين كاس ايا الهي كتاب قرآن كا اي سودتشي. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. إنا أنزلناه ونسودتشي نهو قرآن كا في ليلة مباركة هبين بركيسان إنا كنا منذرين وهبين بركاله ilaahay khaaliqa hawa baraka ku sheegay habeenka soo habeenka laylatul qadriga waa habeenka quraanka la soo dejiyo waa habeen baraka leh baraka iyo khayr fara badani ay ku jirto. khayr fara badan ayay ilaahay u dhigay. wama adraaka ma laylatul qadr maxaa ku ogeysiiyey shaaniga iyo weynida habeenkaas uu leeyahay nabi allo qadarkiisa weynidiisa miisaankiisa waxa khayr ku jira wuxuu ka khayr badan yahay kun bilood oo cibaado unuu qofku wado cibaado iyo khayr uu wado salaad soon ictikaaf bal khayr unuu ku jira oonu ka kala go-in kun bilood oo aanu ku jirin habeenka laylatul qadrigu ayuu ka khayr badan yahay. habeenka laylatul qadrigu isagaaba sidiisaba habeen waa isku dhigmaan habeenada laylatul qadrigu ee waxa weeye waa kun bilood oo laylatul qadri aanu ku jirin waa dhowr iyo 80 sannadood wey waa cimrigeenna inta ugu dheer aynu saanu maskaxdeenna iyo xooggeenna u shaqeeyey wey 80 mar hadduu dhaafo qofku dawu fadhiistaaba oo taqwa dambe ku hadhay ma jirto. qaar baaba intaan 80 ba gaadhinba xagga dambe ku hadhay dhowr iyo 60 baaba markaa cimrigeenna ayuu markaa ku eg yahayba inta cimriga ugu fiican أمت محمد وابا دوري اللحظة انتا النبي عليه الصلاة والسلام وكود انتا سدح اللحظة كاي انتا كود سديتا هدو قارو وعي ريبا مركب العمر قاقا إن لا أقو عبادة أي عبادة أم كتشرتو ما هاي أدو شقتك أدو سوقا مرة يا أدو مارتي دم بسمين أي دوري سديتا هبين الله ترين أي أون ماها دوري سديتا sanadooda la tirinayo un maaha ama kun bilood oo lagu tirinayo uno bil ahaan lagu tirinayo maahe waa khayr aad wado wey ayay u dhigantaa khayr aad wado ayay u dhigantaa cimrigeenni la kala dheereeyey wey waa cimrigeenni la inoo fidiyey weya fiiha yufraqu kullu amrin xakiim malaa'igta markaa soo degaysa
من الملائكة تنزل في هذه الليلة أي سود دقيسة ما هي لا سود دقيسة رحمة بلا سود دقيسة أو بركة لا سود دقيسة أو حسلوني بلا سود دقيسة وهي لا سود دقيسة أمر كستو إله سبحانه وتعالى وحكومي سنتك أي لا سود دقيسة فيها يفرق كل أمر حكيم أمر من عندنا إنا كنا مرسلين و أرن كستو حكيم وإلهي سبحانه وتعالى وسود الشيو كون كان وكم معمول أي كلا فرقنا يعني أرن كاس حاجة يمكن يد بله لي نجانا صادرنا مركا حويان وملائكتنا وحي الله صعدان خير كافرها بدن له يحس اللوني ده ينبت كلية ده يدم بدافك يا خير كاسور من الصعدة وأمن إيه السلامة أمن إيه النبت قليو أي هليان تدك أهل إيمان كاي تتكا أهل إيمان كي واحد هليان نبت قليو يحسلوني أي هليان اللي قالوا سقوا كقتنية هاي قال سقوا كقتنية إن حريص تاعي اللي تلقدر جاي إن معذاسة وادتك إيمان كلوي وعن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال وحد من صام رمضان إيمانا واحتسابا أوفر له ما تقدم من ذنبه نك الصوم بشهر رمضان سوى إله سبحانه وتعالى رميسان إلهي أشر كطلب يا ذنبي جسي ودم بلا ضافية ومن قام ليلة القدر قفك استاجى ليلة القدر إيمانا واحتسابا سوى إله رميسان أشرنا إلهي كطلب يا أوفر له ما تقدم من ذنبه ذنبي جسي ودم بلا ضافية ذنبي جسي ودم بلا مصحية حكوا نكسن وهبين هذا سكوت تاكتو أو إلهي أكل كل ميو تم بجاج يوردن لما صحيو أو دوري سديت سنوات عمل كودينا لقصينا يو من صام رمضان إيمانا واحتسابا قفك صوما بشهر رمضان استجو إيمان لي قفك المحسون ككلفية حاجة أشدن ككلفية حاينو أتكستو ككلفية وإيمان وي واحتسابا أشر طلب أشر بو إلهي كطلبية إلهي دم دافو كدونية نحريس بو كدونية وحو كدونية إلهي سبحانه وتعالى رالي هانشي سودونية تم بيجي سيودن بالا رافية نينك استاغة هبين كلاية القدر استاغة سوى الله رميسان إيمان كعيو ما هم يددكون اسك سودح راعي إيمان با كعيي وولا تاغن يهي هبين كي تهجد يو خير يو وناك بالا دوني هبين كي لغو سوى تشيدو ورقا قف كان وحو تاغن يهي أجر طلب إيمان باهر تكياني وما هتوق دتك إسكس وده راعي لو حوين هبين كي مرك العبادة السنة هي سلعة اللي تكنيو تقار توقه هو إسكس وده راعي وشرة أو رادين أيام مو بالمرك هاين هديرا بيلها وده عيو كبها إيو هديرا هذا صحيح ديرا قف وستة مقرن سا إنه كرفت مدون يو مضي ده هلكن مزاجي دواوين هبين كلو اعتكاف أي قار صوده قادات شرة مرك ويسد الله قعد بدنا صحيح ديرا ديا مو بالكي يو حين تي قرنية يا كبيه mid nooc aas maaha oo meesha tuuga ay u timid iyo muraad kale u yimid ee waxa soo kiciyay waa iimaan ajarna uu dalbaya oo mid maaha tabcaan hoole si kalood yeesho ma jirtee dadkaaga maarta waa culays ku saaran oo cadibaad u arkay maaha oo qof ixtisaab iyo ajar buu Ilaahay ka dalbaya macaansanaya cibaadadan marka wax ka weyn buu doonaya maalinta uu soomay iyo habeenka uu soo jeeday iyo wax ka weyn bu doonaya dambi dhaaf yar alle haasho iyo naxariis alle ayu doonaya iyo adduun iyo aakhira libaano dambigiisa oo dhan baa la dhaafay ka sidaas marka habeenkan hadaba leetil qadrigu waxa uu ku jira oo xaqiiq la huba ramadaan bu ku jira ramadaan ayu ku jira oo ilaahay baa wuxuu riinna anzalnahu fi laylatil qadr quraanka waxaan soo dejinay fi laylatil qadr قرآن كله القدر كان سودة جن هبين كه قدر كيم ميسان كوين لي خير كبدن لبان سودة جن وحد الله آخر يسا شهر رمضان الذي أنزل فيه القرآن بشهر رمضان هو بشي أن قرآن كسودة جن ما دام بشة قرآن كله سودة جي أي رمضان تحي ليت القرآن كنا له سودة جي هبين كه ليت القدر كه هبين كه رمضان تكشره رمضان ayuu ku jira waxay marka culimadu isku khilaafeen inay tahdiidiyaan waqtiga oo yiraahdaan waa habeenka habeenka leetil qadriga uu yahay culimadu way isku khilaafeen aad bay isku khilaafeen
أو إلا أفرتن قول أيسكو خلافه. لكن سيدي أب بديه وحوي أنها في عشر الأواخر من رمضان إنه كتشرو طبعا كتنبئ رمضان هو اسكو وافقين رمضان سودتي لكن حبين كسودتي كي بسكو خلاف أنت بدنا واحد اسكو وافقين طبعا كتنبئ إنه كتشرو إنه طبعا كتنبئ وكتشرو والنبي حر عليه الصلاة والسلام فابتغوها في عشر الأواخر وحتكر هذه السان وأتكبر دان حديث بخاري ومسلم أيوريين طبعا كتنبع النبي عليه الصلاة والسلام مركا طبعا كاس يدوا لسكوا فقسي إنه كتشرو وأكثرهم على أنها في الوتر من عشر الأواخر وحيقولي بأسي بدينهين إنه هبين ندى وترقة وكتشرو طبعا كان هبين بكتشرة لكن هبين ندى وترقة أيو كسي ترابي له لقوله صلى الله عليه وسلم تحروا ليلة القدر في الوتر من عشر الأواخر نبي يقول واحد كدة ذا شان إن الهبين كليلة القدر قاعد كره هذه سان طبعا كوتر قاعد طنبع طبعا كوتر قاعد طنبع خارب أوري طبعا كهاد طنبع كره هذه وتر قاعد وليبع مركا وتر قاس إنه كتشرو عيال اسكوا فقسين لكن واحد اسكوا خلافين حبين كيبو كتشره طب ادنا واحد مركا اسكوا خلافين قولوا واحد ادن كوبي لاتنكو كتشره قولوا واحد ادن وحو كتشره شاني لاتنك قولوا تطبي لاتنك قولوا سقالي لاتنك معنا كوبي لاتنك صدحي لاتنك شاني لاتنك تطبي لاتنك سقالي لاتنك شن تاهبين أي قلب مدير هذه وحنا اللي بدن يهاي إنه هبينك تطبيع الله وعطنك أي تمورك وبدن يهاي هبينك تطبيع الله وعطنك قلنا وحي لهذا ما هبين بميل بقلية كو هبين نضع وترقع أي هبين با سند با وحو قلية هبين سند با هبين بقلية كو يتوانكا طبعاً كاتم بيوت إمارة طبعاً كاتم بي رمضان تا شن تهبينه وترجع يكون ريجي يبي يقولنا إيه لحد مركا وحويان نبينا عليه الصلاة والسلام حوري وح لي إن ليش هيجو وح إن معنا إن ليش هيجو الله عديو أيا iyadoo la doonayo in la isheego habeenkaas habeenku yahay la yaciimo ayay laba agteeda ku murmeeyo markaas la iga rafciyay nabi waxa alayhi salaatu wasalaam waxana laga yaabaa in ay rafcintaasi ay idin khayr badan tahay inni kharajtu la akhbarukum bi laylatil qadr fatalaha fulan wa fulan farufi'a yaani rufi'a ilmuha wa asa an yakuna khayran lakum faltamasuha وحنا نقول عليه الصلاة والسلام وحن صوبحي هبين هبين نذا كم مدعا أيان صوبحي سيان إذن كل شيء يقول هبين كاسي هبين كأوي هاي تبدنا هبل يهبل هبل أيام مرمي مران دحمر خلافكم إنه مركا شرية هاي بادر كسا تبدنا والله يقرف عيي علم جيدي هبين كوي هاي وحنا لقى يا باين أي تاسي إذن خير بدن تهاي رفعين تاسي كد ذالة معنى ذو حويان هذه هبين كالي نو شيق لها هبين كاسم بين بسطاة طول لغان لها ينو بس هبين كالي تلقدر قوم بين عرن لينو سو سماريدو هبين كتطبيع لاتك قوم بس هبين كاسم بي اين بي اعتكافان انت كالاوردن لغم هلا ايو سيدا سيد نقول ليدو ذو حويان دبا ديادنا دي خير فرابضان بايدن دافلها اي مكان مركة طوبان كبا اعتكافتان اي طوبان كبا سلادي تهجد كي ايو تراويح دي ايو فرال كي ايو قرآن اخلص كي ايو ذكر كي خير كي وردن ودان تسو هبين كينا كما دحجرو وحاسو خير انا ما دنهلين تاسا ايدين خير بدن من نبقى عليه الصلاة والسلام قارين تاسا ايدين خير بدن مركا وحال دوني يقفك مسلم كاي انو رمضان اودن تدالو طوان كتنبه انو ادو سيد تدالو هبين نادا كالادمان انو سيد تدالو تطبيع لواتن كي انو ادو سيد تدالو سياني وحبا او نعفين با هبين كستو اولو قويدا هدو هبين كستا اوغدو يان لغا يان لغا بدين
هبين كاس خير كنت ذا سياد مركا أوه شرنا وكامرة أبا مركا ما شرتو قف كمسلم كهيم حمر كهبين كهيلية هبين كني وهبين بركة له قف كواحد الدنيا قف كمركا خير كذا هبين كالودي ذي خير ودم بالودي ذي قف كخير كهبين كالودي ذو خير ودم بالودي ذي سياد درتيد يا قف كمسلم كواحد الدنيا هبين كأينو كده داله طاعو إنه كده داله سوى إله سبحانه وتعالى كرهتينا يا هبين كأي خير كيس إله سبحانه وتعالى إنه لكل ميو أو إيمان رميسان هبينك يوحى خير كتيرة طمعنا كتيرو إنه أجر فربضاً وهلا أيو إنه هبينك أدد على أيال الدونية وحيلا دعاش إلهي كرع النقضة كان رسول الله صلى الله عليه وسلم وحد ذلك ربين لذي يجتهد ما لا يجتهد في غيرها كان رسول الله صلى الله عليه وسلم يجتهد ما لا يجتهد غيرها وحد ذلك ربين طبعا كان ضمبها إن أنا ندالين بشيء أنت هذا كله. أنا أدمو ندالين كأن النبي عليه الصلاة والسلام. كل هذا طبعا كان ضمبه سوق قلع. كان النبي صلى الله عليه وسلم إذا دخل العشر شد المئزر وأحيا الليل وأحيا ليلة وأيقظ أهله. بخاري مسلم باوري. وحلا دعاشين. مركو سوق قلع. طبعا كان ضمبه مركو أي سوق قلع. إذا دخل العشر طبعا كان ضمبه مركو أي سوق قلع. شد المئزر كنت أيو قاب سنشري إحنا وحوي نقفكم مركو شقده ودي أرجروب أيو تي مهلا لقصنوا هيلانكو كما ملا لاذا أنا دو جيك صدا مركا كنت قاعد كسنشري معناه وحوي عبادة أيو شمري شري وين وأحيا الليل هبين كيبو نولين شري ومرضي طبعا كذا بقلام باعتكاف ومكلب حنشرين بقى يمساتكو قلي شري وأي قدر أهله أهل كيسنا وبرارو تنشري وحرج لك ككعة فريدين ما يالي تودي أنا ولا اعتكاف كشري محل جودة ذالي يا مركها بينك وحل جودة ذالي دع يا بريو يا صلاة يا مركها قرآن أخص يذكر في ربضن هيا الله إيمانية وحنا هو خير بضن قف كدعاء وكدعاء السنة يكون مأثور كعيا صاعر وري وعاش إلهي كرر النقضي قال واحد قلت واحد يا رسول الله أرأيت إن علمت أي ليلة ليلة القدر هدان أقعدها بينك سهبينك ويهي بينك ليلة القدر قهدي لهي إموتشيو ما أقول فيها محاني لهذا قال واحد قولي واحد لهذا اللهم إنك عفو تحب العفو فعفو عني إلهي أذقو واحد تهي كوح عفية عفك نوات عشها إلهي يعفي له وحي إنه قدر أن يوحى ويان ودن بقين الله إنك عفو تقاربها بين كأوها يستهبين ما الله هلو مسيرنا هب المرك إلى وارتله هب الوحنا وحولها الكو كهله ليت القطر يبوه هلا بيدا ليت القطر يبوه هلا يو توا تا وكا كلام مارين لا مرك تطبع ما الله أورس هذا أوها يسته لكن ما الما ها وحويان هبين كاس وهبين تبدأ في أن حريص يرى اللي هنش اللي هلي يوي مرك وين الدعاء كنت داش اللهم إنك عفون تحب العفو فعفو عني سلا وين تراوي وحن كنت ذلك يقف كنت صلاة يخير كسوشيده من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه نكا استاقة أبينك ليلة القدر ولا استاقة استاقة واتكرنا سوى صلاة وحل وقعية سوى الله رميسا أجرنا إلهي كطلبة يدنبك سيور نمبا لرافية وحقوة ناكسة وحوي دنبك نولا راف هبينك على مدى الوقت وحكم يدن هبينك سيها هبين دكن وحسي اللون لما رأيك تبا سوى الدكتور نحاري سوى نبا سوى الدكتور وهبين نمع عودة من سوى الدكتور عد عدنا وين صوب حضاء على مدى كم إذا يضاء آن لحين وح شعاعة وسيطي حوك لأين صوب حضاء لأين تكرني رانس كورا لي هبين كا إنو كود دالنو خير كا أي فضل إن كود دالنو قف كستو إنا قم ذي ها كود دالو سيدو هبين كا وحاسو خيره وحاسو النمعاء سيدو أهلي لها وحنا الوهلي يا وحويان هو ميل ونفسنا لو جسوا كذا قف كده إسكت سوا كذا وندت كنا واحد عم ليت القدر جيبانو إلى علينا مركزه مرفشيو يوم ميل دمبيا يوم ميل هذيل هذا أي كسوا كذا يا تلا ما دوري يتع ميل دمبيا يوم مرفش سياسات يوم ميل منافقات يوم ميل ده كله كله فوجين يوم ميل أفلقات يا عيل لقوا هيو يوم ميل أم بطرو بلقوا عيار يا أم ميل مركز فيل لقوا تعاون يا أم ميل هذيل هذا دمبي لقوا هيو
وحبه هلي ميسد سيحذي بقى كل عامة يروح على الدنيا إن لقو سوتش يدو مال خير أولي مساجد إلهي كوريا كوريا قلبتي سادت كسوتش يدو هلك سلعة كتو ده هلك عيسو هلك كود عبادي ستان هدي مساجد وكاد دروكسن يهاي ده هلك قلبتي هذا خير كي كوهلي سا أما مال مية أتوكتو هدي أت ده مساجد ده تكتوت كوي اعتكافتنا طو خير بدن وين مركا إلهي سبحانه وتعالى إحنا كبر ينا إن إلهي هبين كا وإنه وافتشيو تنبداف ين حريصنا إلهي سبحانه وتعالى ينصيو ملايينك إلهي ون حريصنا ين إلهي ونقدره وبالله توفيق والسلام عليكم ورحمة الله وبركاته. بإسلامي وإيماني أضاء